گوشتا شی سند، اے حدیث بزاں قوی سندے، بزاں صحیح حدیثے۔ نبی صلی اللہ علیہ وسلم ادا گڑا گوشگے، آ مردم کہ کسی غسل دنتے، آئی سر ستر بکن، اللہ تبارک و تعالی 40 رندا آئی بخشیتے۔ اولی شرط ہمیش کہ ستر بکن آئی سرا، و دومی شرط اے غسل دئیگا مخلص ببیتے۔ زر واسطہ انہ، مال غسل دنتے۔ اگہ کہ مردم منی تعریف بکننتے، ما اے چیزا کناں، آ اے چیزا بکن، اخلاص مخلص ببی اللہ تبارک و تعالی واسطہ۔ اے دوئیں شرطاں آئی ء ثواب رسنتے۔ پرواہ نیستیں، چیا بلکہ مردم سمجھیتے کہ جائز نہیں، آ مردم غسل دنتے، زر زیر، پرواہ نیستیں۔ او زراں زیرے، آ بلے مردم کہ زر واسطہ اے چیزا کنتے، آئی ء ثواب نہ رسیتے۔ او وتی زراں وتی مالاں زیرے، اے ثواب نہ رسی۔ و چارمی مسئلہ غسل ء مسائلاں چی، آ مردم کہ میت ء غسل دنتے، سنت ہمشی کہ آ غسل بکن وت پدا۔ ہمے مردم کہ میت ء غسل دن، سنت ہمشی آ وت غسل بکن۔ غسل بکن سنت، واجب نہیں۔ چہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث ء روایت کتا ترمذی ء، و حافظ فرمائنتا وتی کتاب توکا تلخیص کہ حسنی حدیث ہے، حسنی ثابت حدیث ہے۔ گوشتے نبی صلی اللہ علیہ وسلم، من غسل میتا فلیغتسل ومن حمله فلیتوضأ۔ ادا فرمائنے کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتے آ مردم کہ میت غسل دنتے، وت پدا غسل بکن، آ مردم کہ جنازہ چست کنتے، آ وضو بکنتے۔ چرے؟ بلے دگہ حدیث اتکا کہ اے چیز ظاہر بیتے، اے چیز سنت، واجب نہیں۔ اگر تو میت غسل دا، تو است سنت ہمشی تو وت غسل بکن۔ اگر تو جنازہ چست کو، سنت ہمشی تو وضو بکن، واجب نہیں۔ چیئے دگہ حدیث اتکا، حدیث ابن عمر، روایت کتا دارقطنی ء، الخطیب بغدادی ء، فرمائنیتے، ابن عمر گوشتے، كنا نغسل الميت فمنا من يغتسل ومنا من لا يغتسل۔ ابن عمر فرمائنی گوشتے، ما میت غسل داتگا، انچی مردم مارا چی پدا غسل کتا، انچی نہ غسل نہ کتا۔ اگاں واجب بیتے گڑا صحابہ لازم پدا غسل کتگا۔ ایشی چی ظاہر ہے کہ واجب نہیں۔ و ہمیں ڈولا حدیث ابن عباس ہستے، ابن عباس فرمائنیتے، او روایت کت الحاکم بخاری شرط سرا، فرمائنیتے ابن عباس گوشتے، ليس عليكم في غسل ميتكم غسل، إذا غسلتموه فإن ميتكم ليس بنجس، فحسبكم أن تغسلوا أيديكم۔ فرمائنی ابن عباس گوشتے، اگر شما وتی میت غسل دے، شما آرا گڑا غسل کنگ نہ لوٹیتے۔ گوشتے، شما میت نجسے نہیں۔ پہکیں، چہ میت مسلمان پہکیں، نجس نہ بیتے۔ گوشتے، اگر شما وتی میت غسل دے، وتی دستاں بشودے، شمارا غسل کنگ نہ لوٹیتے۔ اشیا چی ظاہر ہے کہ غسل سنتی، واجب نہیں۔ اگر مردم غسل کن شتریں، اگر غسل نہ کو پرواہ نیستے۔ و پنچمی مسئلہ، شودگ جنازہ غسل دگا، اگاں آ مردم کہ شہید بیتے جنگ میدان ء، آ غسل دیگ نہ بی۔ شہید جنگ میدان ء غسل دیگ نہ بی، بلے ہما شہید کہ جنگ اللہ دین واسطہ۔ آ شہید کہ جنگ اللہ دین واسطہ۔ چی انچیں مردم جنگ کتی وتی حق واسطہ، مال واسطہ۔ چرے؟ انچیں مردم جنگ کن وتی ملک واسطہ، انچیں مردم جنگ کن وتی قوم واسطہ، اے درو غسل دیگ باں۔ آ شہید غسل دیگ نبی، آ کہ جنگ اللہ دین واسطہ۔ آ غسل دیگ نبی۔ چی نبی صلی اللہ علیہ وسلم حدیث روایت کتا جابر، صحیح بخاری ء ابو داؤد ء ہستے حدیث، تو نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا، ادفنوهم في دمائهم۔ تو نبی ء گوشتا، وتی ہوناں گوں کلش بکنے۔ احد ء وہدے کہ شہید کنگ بنتیں صحابہ، گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، وتی ہوناں گوں شاں دفن بکنے۔ و دگہ روایتاں ہستیں، گوشتے، انا شهید علی هؤلاء، لفوهم في دمائهم، فإنه ليس جريح يجرح في الله إلا جاء وجرحه يوم القيامة يدمى، لونه لون دم وريحه ريح المسك۔ فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم، آ مردم کہ شہید کنگ بیتے، آئی ء وتی ہوناں گوں دفن بکنے، آ قیامت پاد کیت، قبرا چی وتی ہمے ڈولا ہون رچگیا۔ گوشتے آئی ہون سہر، ہون رنگا، بلے آئی بو مسک بوئیں۔ شہید اے ڈولا پاد کنگ بیتے قیامت روچ وتی قبرا چے۔ بلے اے انچو من گو منی دوستاں، اے خاص ایں کئی واسطہ؟ ہما شہید کہ اللہ دین واسطہ جنگئی، نہ وتی مال واسطہ، نہ وتی ملک واسطہ، نہ وتی قوم واسطہ۔ اے غسل دیگ بنتے و کل کنگ، غسل بدیت ایشاں کفن بکنن، رندا کلش بکنن، جنازہ نماز بدیاں۔ و دگہ حدیث ابی برزہ ہستے، گوشتے نبی صلی اللہ علیہ وسلم یک انچو جہادیا چی یا غزوہیا چی وہدی کہ خلاص کننتے، گڑا نبی صلی اللہ علیہ وسلم وتی صحابہ گوشتے، بچارے کسی کمی صحابہ چی؟ گڑا صحابہ گوشنتے، نعم فلان و فلان و فلان۔ گوشنتے، ہو یا رسول اللہ، فلانی کمی و فلانی کمی و فلانی کمی۔ پدا رسول اللہ گوشیتے واسطے، بچارے کسی کمی؟ گڑا گوشنتے، انا یا رسول اللہ، دگہ کس کم نہیں۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، بلے، جلیبیب، جلیبیب من نگندگیں کمیں، جلیبیب صحابی بیتا۔ گڑا رونتے پٹنتے صحابہ چارنتے، گندنتے ہپت کافرانی کرا کپتا، ہپت کافری کشتا، رندا شہید کنگ بیتا۔ گڑا نبی صلی اللہ علیہ وسلم توار کننتے، رسول اللہ چاریتے، فرمائنی نبی صلی اللہ علیہ وسلم گوشتے، ہپت کافری کشتا، رندا شہید کنگ بیتا، اے منا چی و من اشیا چی، هذا منی و انا منه، اے منا چی، من اشیا، و من اشیا چی۔ پدا گوشتے نبی صلی اللہ علیہ وسلم وتی دوئیں دستاں اے ڈولا چو شہار دنتے، جلیبیبا چست کننتے، نبی صلی اللہ علیہ وسلم مبارکیں دستانی سرا کنن۔ گوشتے ہچ تختے نبیتیں آ روچا جلیبیبا مگر نبی صلی اللہ علیہ وسلم دستاں۔ خیال بکنے منی دوستاں، چطوری کرامتی۔ جلیبی چو نبی صلی اللہ علیہ وسلم دستانی درائیں، قبر تیار بئی گئے آئیے۔ گڑا گوشتے وہدے کہ قبر تیار بیتے، گڑا دفن کنگ بی جلیبی۔ بچا ذکر نہ کنتے کہ غسل داتگے جنازہ۔ اگر غسل بداتے نہ ذکر کتگا کہ شہید بیتا، گڑا شہید غسل دیگ نبی۔ اے حدیث روایت کتا امام مسلم و طیالسی۔ او انچو بھی حدیث ہستا ابو داؤد کرا، امام البانی حسن قرار داتا اے حدیث، گوشتی کہ حسن حدیث ہے۔ انس بن مالک رضی اللہ عنہ فرمائنی، گوشتے، ان شهداء احد لم يغسلوا ودفنوا بدمائهم ولم يصلى عليهم غير حمزة۔ انس فرمائنی، گوشتے، شہداء صحابہ وہدی کہ احد شہید کنگ بیتگاں، آ غسل دیگ نہ بیتگاں، وتی ہوناں گو کل کنگ بیتگاں، وتی ہوناں گو کل کنگ بیتگاں۔ اے منی دوستاں غسل ءِ لہتے مسائل تاں۔ و دومی مسئلہ مرچیگیں مئے کفن ءِ بارہ ءَ۔ کفن ہوں واجب ایں کہ مسلمانانی میت کفن کنگ بہ بیتیں۔ مسلمانانی سرا واجب ہمیش اگہ میت مرتے کہ آئی ءَ کفن بکناں، چیا ہمیں صحیح بخاری و مسلم ءَ حدیث ہستاں، ہمیں مرد کہ حجہ وفات کنتے، اشتری لگت کا، نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، کفنوه وکفنوه، امر دئیگے ادا کہ کفن کنگ بہ بی۔ گڑا کفن منی دوستاں واجب ایں کہ میت ءَ وتی کفن بکننتے۔ بلے کفن ءِ طریقہ چی ڈولیں، چی ڈولیں کفن ببنتے، سنت چی ایں، اشاں انشاءاللہ نی ذکر کنیں۔ اولی چیز سنت ہمشی کہ کفن اسپیت ببن۔ میت وہدے کہ کفن کنگ بی، سنت ہمشی کفن اسپیت ببن۔ چے نبی صلی اللہ علیہ وسلم حدیث ایں، گوشتے، البسوا من ثيابكم البيض فإنها خير ثيابكم وكفنوا فيها موتاكم۔ روایت کتا ابو داؤد و حاکم ءَ، گوشت کہ صحیح ایں، امام مسلم ءِ شرط ءِ سرا و امام البانی ءَ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمانی، گوشتے، اسپیتیں گداں پشک، گداں گورا بکنے و وتی میتاں بھی ہمشانی گوما کفن بکنے، بزاں اسپیتیں گدانی گوما، شمئے شتریں لباس اسپیتاں۔ شتریں چیز گڑا ہمیشی منی دوستاں کہ اسپیتیں کفنا کفن کنگ بہ بی۔ اگاں دگہ رنگی بیت پروا نی، جائز ایں، بلے سنت افضل تر ہمیشی کہ اسپیت بہ بن کفن۔ و دومی چیز، سئے کفن توکا کفن کنگ بہ بیت میت۔ سئے بزاں چادر چو مزنیں کفن، سئے کفن توکا کفن کنگ بہ بی۔ چے حدیث ہستا، اے حدیث روایت کتا ششیں محدثاں، بزاں بخاری ءَ، مسلم ءَ، ترمذی ءَ، ابن ماجہ ءَ، ابو داؤد ءَ، نسائی ءِ توکا ہستیں حدیث۔ بی بی عائشہ فرمائنی، گوشتے، ان رسول اللہ صلی اللہ علیہ